ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىز، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇندىن كېيىنكى ۋاقتى، كېلەچەك ۋاقىتلىرى خەيرلىك بولسۇن. ئاللا سۇبھانەھۇ تائالا بىزنىڭكى ھاياتىمىزنى، ھەر كۈنىمىزنى ئاللاغا يارايدىغان ئەمەللەرنى قىلىشقا نېسىپ قىلسۇن. شۇنداق قىلىپ، تۈنۈگۈن قېرىنداشلار، ئۆيدىكى ئىنتېرنېتنىڭكى كۈچى بەك ئاجىز بولۇپ قالغاچقا، سۆزلىگەن دەرسلىرىمۇ نېمە قىلمىدى، تورغا چىقمىدى. بۈگۈن ئەمدى كەچ بولۇپ كەتكەن تەقدىردىمۇ، ئىنشائاللا، سىرتتا يەنە شۇ شىۋىرغان چىقىۋاتىدۇ، ئىستانبۇلغا قار ياغىدۇ دېگەن خەۋەرنى ئالغىلى ئىككى-ئۈچ كۈن بولدى. ئىنشائاللا، قار يېغىشى مۇمكىن. ئەمما مۇشۇنداق سوغۇقتا ئەۋسىز، ئۆيسىز قالغان قېرىنداشلىرىمىز قانداق قىلىۋاتىدىغاندۇ دەپ ئۇنىمۇ ئويلايدىكەنمىز. ئاددىيسى باياتىن چۈشتىن كېيىن سائەت 5:30دە ئىشخانىغا كەلسەم، بىنانىڭ توكى ئۆچۈپ كېتىپتۇ. يېنىمىزدىكى ئىشخانىدىكى بۇرادەرلەر ئولتۇرۇپتۇ، شۇ توك بولسا ئىش قىلساق بولاتتى دەپ. يەنە بىر ئولتۇرۇپ شۇنى ھېس قىلدۇقكى، مەھرۇمىيەت نېمىتى دەيدىغان بىر گەپ بار. يەنى يوقلۇق نېمىتىچۇ. ئۇ نەرسە بولمىغاندىن كېيىن ياكى بولمىسا ئۇنىڭدىن قۇرۇق قالغاندىن كېيىن بىز شۇنىڭكى قەدرى قىممىتىنى بىلىدىغان ھالەتكە يېتىدىكەنمىز. ھەمدە ئاتا-ئانىلىرىمىز، چوڭلىرىمىز تۈگەپ كەتكەندىن كېيىن، ئاھ، ئۇھ دەپ ئۇلارنىڭكى دەردىگە، ئۇلارنىڭكى ھالىغا، شۇ ۋاقىتتىكى ئەھۋاللىرىغا، شۇ ۋاقىتتىكى قەدىر-قىممىتىگە يەتمىگەن ۋاقىتلىرىمىزغا پۇشمان قىلىدىكەنمىز. ئەمما ۋاقىتلار ئۆتۈپ كېتىدۇ. ئاخىرى بىز يەنە شۇ ئىنسان، يەنى ئېتى ئۈستىدە ئۇنتۇغاق، ئۇنتۇغۇچى، ئىسيانكار ئىنسان، يەنە شۇ بىز بولاپ مېڭىۋېرىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئالدىنقى سائەتلەردە بىز 69-دەرسنى قىلىپ، بۈگۈن 70-دەرسكە كەلدۇق. بۇ قايسى دېگەن چاغدا، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتاب ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى تۈركچە يازغان كىتابى. بۇنى بىزنىڭكى باتۇر قاراخانلى دوستىمىز، قېرىندىشىم، يېقىن دوستۇم، باتۇر قاراخانلى قېرىندىشىمىز قۇرئان سۈرىنىڭ كىملىكى دېگەن نامدا ئەسلى ئىسمىغا ساداقەت كۆرسەتكەن ھالەتتە قۇرئان سۈرىنىڭ كىملىكى دەپ تەرجىمە قىلىپ چىقتى. بۇ تەرجىمىنىڭ پۈتۈشىگىمۇ بىر ئايلىق ۋاقىت كەتتى. قېرىندىشىمىزنىڭكى قىلغان چوڭ ئىشلىرىدىن بىرسى بۇ. ئۇندىن باشقا، يۈرەك دۆلىتى، ئۇنىڭدىن كېيىن ئىمان، ئۇنىڭدىن كېيىن قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن بۇ كىتابلارنىمۇ تەرجىمە قىلدى ئۇيغۇرچىغا. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، مەن تەرجىمە قىلغان كىتابلارنىمۇ كۆرۈپ قىلىپ يەمەي، تالماي، تەھرىرلەپ بېرىلىك، مەسىلەن، دېگەندەك. مەن ئۆزۈممۇ ھەج رىسالىسىنى تەرجىمە قىلدىم. ئۇندىن باشقا، ئىماملار ۋە سۇلتانلار توغرۇلۇق دېگەن كىتابىنىمۇ تەرجىمە قىلدىم. ئىنشاللا ھازىر قولۇمدا يۈرەك فەتھى دېگەن، يەنى قېرىندىشىمىز باتۇر تەرجىمە قىلغان يۈرەك دۆلىتى دېگەن كىتابنىڭكى مەن شۇ بىر رەھمەت يۈزىسىدىن ھەم ئۇستازغا ھەم باتۇر قېرىندىشىمغا، ئىنتېرنېت، فېيسبۇكتا ئىزدىسەڭلار ئەندەر قاراخانلى دەپ چىقىدۇ. شۇ كىتابنى تەرجىمە قىلىمەن دەپ قولۇمغا ئالغان، تېخى تەرجىمە داۋام قىلىۋاتىدۇ. ئەمدى ئىنشائاللا ئاستا-ئاستا تەرجىمىنى داۋام ئېتىشكە تىرىشىمەن. بىز 10-ئاينىڭكى 15-كۈنلىرىدىن تارتىپ باشلىۋالغان بۇ فېيسبۇك قۇرئان ھالقىمىز قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى سىن دەرسىمىزنى قىلىپ، ئۆزئارا ئۆگىنىپ، قېرىنداشلار، سۈرىلەرنىڭكى نازىل بولۇش تەرتىپى بويىچە 69-دەرسنى ئۆتەپ، 70-دەرس، 70-سۈرە، يەنى سۈرە ھۇدقا كەلگەن ئىدۇق. ھۇد سۈرىسى. ئەمدى ھۇد سۈرىسى بىراز ئۇزۇنكەن، شۇنداق بولسىمۇ، كېچىمۇ بەرىكەتلىك بولىدۇ. ئەمدى ۋاقتىڭلارنى ئالىدىكەنمەن، قېرىنداشلار. بۇنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. 354-بەت. مەن ئىسمىنى يېزىپ قوياي مۇ يەرگە. بۇنىڭ بىر ئالاھىدىلىكى باركەن. شۇنىڭغا ئاساسەن، مەسىلەن، 70 دەپ يازىدىكەنمىز. دىن كېيىن سۈرە ھۇد. ھۇد. قەدىرلىك قېرىنداشلار، گۈلخان تۇران قاردىشىم، ناسىلسىن، ئىيىمىسەن؟ ئابدۇلھەمىد ئۆزتۈرك قاردىشىمىز، سىزدە ئىيىمىسىنىز، ياخشىمۇسىز؟ بۇ كىتابنى بىز فېيسبۇكتىن ئىزدىسەڭلار، تور كىتاب. تور كىتاب دەپ ئىزدىسەڭلار، مۇشۇ ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغان مۇشۇ كىتابنىڭكى PDF نۇسخىسى بار. بۇنىڭكى ھەتتا ئۈچ-تۆت خىل نۇسخىسى بار. PDF، يەنى تور كىتاب نۇسخىسى بىزنىڭ تور كىتاب فېيسبۇك گۇرۇپپىمىزدا، سەھىپىمىزدە مەۋجۇت. شۇ يەردىن چۈشۈرۈۋېلىشىڭلارنى سورايمەن. شۇ كىتابنىڭكى 354-بەتنى ئاچساق، قېرىنداشلار، 354-بەت. ھۇد سۈرىسىنىڭكى نېمىسىگە چىقىدىكەنمىز؟ ھۇد سۈرىسى، بۇ سۈرىگە 50، 60-ئايەتلەردە بايان قىلىنغان ھۇد ۋە ئۇ پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلگەن ئاد قەۋمىنىڭ قىسسىسى بايان قىلىنغان بۆلەككە ئاساسەن ھۇد ئىسمى بېرىلگەن دەپتۇ. مانا بىراز يىراقراق قىلايلى. ھۇد دېگەن ئىسىم بېرىلگەن دەپتۇ. گەرچە مەزكۇر قىسسە ئەراف ۋە شۇئەرا سۈرىسى بايان قىلىنغان بولسىمۇ، بۇ سۈرىدە سەل تەپسىلىي ھالدا بايان قىلىنغان. سۈرىگە ھۇد ئىسمىنى رەسۇلۇللا قويغان. بۇنى شۇ ھەدىستىن بىلەلەيمىز دەيدۇ. ئەبۇ بەكىر بىر كۈنى نەبىگە مۇنداق دېدى: يا رەسۇلۇللا، تېز قېرىپ كەتتىڭمۇ قانداق؟ رەسۇلۇللا جاۋاب بېرىپ، مېنى ھۇد، ۋاقىئە، مۇرسەلەت، ئەمما يەتەسائەلۇن، ئىزا شەمسۇ كۇۋۋىرەت قېرىتىۋەتتى دېدى. تىرمىزىدە رىۋايەت قىلىنغانىكەن. بارلىق مەنبەلەردە بۇ سۈرە مۇشۇ ئىسىم بىلەن ئاتالغان. دەسلەپكى مەزگىلدىكى بارلىق تەرتىپلەردە يۇنۇس، يۈسۈپ سۈرىلىرى ئارىسىغا تىزىلغان. ئەندۇلۇسلۇق مۇپەسسىر ئىبن ئاتىيە ئەل مۇھەررەرۇل ۋەجىز ئىسىملىك مۇسەمما تەپسىرىدە بۇ سۈرىدە مۇشرىكلارغا قىلىنغان تەھدىت يۇنۇس سۈرىسىگە قارىغاندا 10 ھەسسە كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن، ھۇد سۈرىسىنىڭ يۇنۇس سۈرىسىدىن بۇرۇن نازىل بولغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. ئىبن ئاتىيەنىڭ بۇ قارىشىنىڭ توغرا بولغان بولمىغانلىقى ئايرىم بىر مەسىلە. شۇنداقتىمۇ سۈرىنىڭ ئورنىنى ئېنىقلاشقا ئىشلەتكەن ئۇسلۇبى تەقدىرلەشكە ئەرزىيدۇ. چۈنكى ئىبن ئاتىيە بۇ قارىشىنى ئىلگىرى سۈرگەندە، سۈرە مەزمۇنىنىڭ نازىل بولغان زامان ۋە ماكاندا يۈز بەرگەن ۋەقە، دەۋر ئارقا كۆرۈنۈشى بىلەن زىچ مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. بۇ توغرا بىر ئۇسلۇب. قۇرئاننىڭ 23 يىللىق ئۇزۇن بىر ۋاقىت ئىچىدە پارچە-پارچە نازىل بولۇشىنىڭ مەقسىتىمۇ بۇ ئىدى. قۇرئان سورالغان سوئاللارغا جاۋاب، قىلىنغان دۇئالارغا ئىجابەت، داۋام قىلىۋاتقان ھاياتقا مۇداخىلە، بۇزغۇنچىلىققا ئۇچرىغان ھاياتنى ئوڭشاش ۋە توغرا بولغان ياشاش ئۇسۇلىنىڭ بەرپا قىلىنىشى ئىدى. گەرچە ئىبن ئاتىيەنىڭ ئۇسلۇبى توغرا بولغان بولسىمۇ، چىقارغان يەكۈن مۇلاھىزە قىلىشقا تېگىشلىك. چۈنكى ھۇد سۈرىسىنىڭ يۇنۇس سۈرىسىدىن بۇرۇن نازىل بولغانلىقىنى ئېيتىش بىلەن بىرگە، مۇشرىكلارنىڭ ۋەھىيگە تۇتقان ئىنكار پوزىتسىيىسىنىڭ سۇسلىشىشىغا قاراپ ماڭغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. بۇ قاراش ئەگەر تەكرار مۇنازىرە قىلىشقا لايىق. بۇ قاراشنىڭ دەل ئەكسىنى ئېيتىش مۇمكىن. چۈنكى مۇشرىكلارنىڭكى ۋەھىيگە ۋە رەسۇلۇللاھقا قارشى دۈشمەنلىكى بارغانسېرى كۈچىيىپ بارغان ئىدى. شۇڭا دەسلەپكى مەزگىلدىكى تەرتىپىنى توغرا دەپ قارايمىز. ھۇد سۈرىسى رەسۇلۇللانىڭ چاچلىرىنى ئاقارتىۋەتكەن ئىدى. سۈرىنىڭ ئانا تېمىسىنى تۆۋەندىكى ئايەت ئوچۇق كۆرسىتىپ بەرمەكتە. رەببىڭ ئاھالىسى ياخشى بولغان يۇرتلارنى زۇلۇم سېلىپ ھالاك قىلمايدۇ. قۇرئان نازىل بولۇش جەريانىدا كۇفرنى ئوچۇق-ئاشكارا ۋە قاتتىق بىر تىل بىلەن ئەيىبلىگەن سۈرىلەر ئىچىدە ھۇد سۈرىسى بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. ھۇد سۈرىسى يۇنۇس ۋە يۈسۈپ سۈرىسى بىلەن بىرلىكتە ئەلىف لام را ئائىلىسىگە تەۋە سۈرىلەردىن بىرى. سۈرە ئارىسىدىكى مۇناسىۋەت ئەلىف لام را بىلەنلا چەكلىنىپ قالمايدۇ. مەسىلەن، بىر ھا مىم ئائىلىسىمۇ بار بولۇپ، 40-47-سۈرىلەر ئارىسىدىكى يەتتە سۈرە بۇ گۇرۇپپىغا تەۋە. مۇقەتتە ھەرپلىرىنىڭ ئانچە كۆزگە چېلىقىپ كەتمىگەن تەرىپى ئوخشاش ئائىلىگە تەۋە سۈرىلەر ئارىسىدا بىر بەلگە بولۇشىدۇر. ھۇد سۈرىسى بىلەن بۇ ئائىلىگە تەۋە يۇنۇس سۈرىسى ئارىسىدا جىق مۇناسىۋەت بار. بۇ سۈرىدە ھەزرىتى نۇھنىڭ بېشىدىن ئۆتكەن ئائىلە تراگېدىيىسى تىلغا ئېلىنغان. يۇنۇس سۈرىسىدە ئىلاھىي ۋەھىيگە قارشى بويۇن تاۋلىق قىلغان قەۋملەرنىڭ چوقۇم جازالاندۇرۇلغانلىقى بايان قىلىنغان بولۇپ، پىرئەۋن ۋە پىرئەۋن قەۋمى دۇچار بولغان ۋەقەلەر تىلغا ئېلىنىپ، سۈرە «رەببىڭ ھۆكۈم بەرگۈچە سەبرى قىل» ئايىتى بىلەن ئاخىرلاشقان. ھۇد سۈرىسى پىرئەۋن ۋە ئۇنىڭ قەۋمى، شۇنداقلا نۇھ، ھۇد، سالىھ، لۇت، شۇئەيب قەۋملىرىنىڭ ئوخشاش شەكىلدە ئىلاھىي ۋەھىيدىن يۈز ئۆرۈگەنلىكى ئۈچۈن جازالاندۇرغانلىقى ئىبرەت سۈپىتىدە بايان قىلىنغان. جازالاندۇرۇلغان قەۋملەر ۋەئەلەيكۇم ئەسسالام، گۆھخان گۈزەل قاردىشىم، ئاللا سىزدىن رازى بولسۇن. يەنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى ئۇيغۇرچە داۋام ئېتىيور. پىرئەۋن قەۋمى. يۇنۇس سۈرىسى ئىلاھىي ۋەھىيگە قارشى بويۇن تاۋلىق قىلغان قەۋملەرنىڭ چوقۇم جازالاندۇرغانلىقى بايان قىلغان بولۇپ، پىرئەۋن ۋە پىرئەۋن قەۋمى دۇچار بولغان ۋەقەلەر تىلغا ئېلىنىپ، سۈرە «رەببىڭ ھۆكۈم بەرگۈچە سەبرى قىل» ئايىتى بىلەن ئاخىرلاشقان دەيدۇ. ھۇد سۈرىسى پىرئەۋن ۋە ئۇنىڭ قەۋمى، شۇنداقلا نۇھ، ھۇد، سالىھ، لۇت، شۇئەيب قەۋملىرىنىڭ ئوخشاش شەكىلدە ئىلاھىي ۋەھىيدىن يۈز ئۆرۈگەنلىكى ئۈچۈن جازالاندۇرغانلىقى ئىبرەت سۈپىتىدە بايان قىلىنغان. جازالاندۇرۇلغان قەۋملەر ئىچىدە ھەزرىتى نۇھنىڭ ئوغلى ۋە ھەزرىتى لۇتنىڭ ئايالىغا ئوخشاش پەيغەمبەرلەرنىڭ ئىنكارچى يېقىنلىرىنىڭمۇ بولۇشى كىشىگە ئىبرەت ئۆرنىكىدۇر. بۇ ئارقىلىق خاس ھالدا قۇرئان ۋەھىينىڭ تۇنجى خىتاب قىلىنغۇچىسى بولغان رەسۇلۇللاھقا، ئومۇمىي جەھەتتىن بارلىق مۆمىنلەرگە تەسەللى بېرىلگەن ۋە ھىدايەت كىشىلەرنىڭ ئىلكىدە بولغان بولسا، ھەزرىتى نۇھ ئىلكىدىكى ھىدايەتنى ئوغلى كەنئان ئۈچۈن، ھەزرىتى لۇت ئايالى ئۈچۈن ئىشلەتكەن بولاتتى دېمەكتە. چۈنكى بۇ سەۋەبتىن، چۈنكى رەسۇلۇللانىڭ ئەڭ چوڭ دۈشمەنلىرىدىن بىرى تاغىسى ئىدى، ئابدۇل ئۇززا، يەنى ئەبۇ لەھەب. ھىدايەت كىشىلەرنىڭ ئىلكىدە ئەمەس. بۇ سەۋەبتىن ھىدايەتكە لايىق بولمىغان بىر كىشى، مەيلى ئۇ بىر مۆمىننىڭ ياكى بىر نەبىينىڭ ئەڭ يېقىنى بولسۇن، ئۇنى ھىدايەت قىلالمايدۇ. ئۇلار ھىدايەتتىن مەھرۇم قالىدۇ. سۈرە مۇشرىكلارغا، ئىنكار قىلغۇچىلارغا تەھدىت قىلغۇچى مەزمۇننىڭ تەقەززاسىغا ئاساسەن، ھەجە ھەرپلىرى بىلەن باشلانغان بولۇپ، بۇ ئارقىلىق كىشىلەرنىڭ دىققەت نەزىرىسىنى ئۆزىگە تارتىشنى مەقسەت قىلغان. مۇقەتتە ھەرپلىرى بىلەن باشلانغان باشقا سۈرىلەردىكى ئۇسلۇبقا ئاساسەن، بۇ سۈرىدىمۇ مۇقەتتە ھەرپلىرىدىن كېيىنكى ئايەتلەر قۇرئان ۋەھىي ھەققىدە توختالماقتا. ئەلىف لام را، بۇ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى، ھەممىدىن خەۋەردار ئاللاھ تەرىپىدىن نازىل بولغان ئايەتلەرنىڭ تۈزۈلۈشى پۇختا، ئەقىدە، ئەھكام ۋە ۋەز-نەسىھەتلەر، قىسسىلەر تەپسىلىي بايان قىلىنغان چۈشىنىشلىك كىتابتۇر. بۇ قۇرئان ھەققىدىكى روشەن ئايەتتىن كېيىن كىشىنىڭ دىققىتىنى تارتىدىغان يەنە بىر ئايەت كەلگەن بولۇپ، بۇ ئايەت ۋەھىينىڭ ئەۋەتىلىشىنىڭ ئەڭ ئاساسلىق سەۋەبىنى كۆرسەتمەكتە. ھە، قېرىنداشلار. ئېيتقىنكى، سىلەر پەقەت ئاللاھقىلا ئىبادەت قىلىڭلار. شۈبھىسىزكى، مەن سىلەرگە ئاللاھ تەرىپىدىن ئەۋەتىلگەن ھەقىقەتنى يەتكۈزگۈچى، يەنى كاپىر بولساڭلار، سىلەرنى ئاللاھنىڭ ئازابىدىن ئاگاھلاندۇرغۇچى، ئىمان ئېيتساڭلار، ئاللاھنىڭ مۇكاپاتى بىلەن سىلەرگە خۇش خەۋەر بەرگۈچىمەن. ئاندىن سۆز ئاخىرەتكە كەلتۈرۈلگەن. چۈنكى ئاللاھنىڭ ھاياتقا بولغان ئاكتىپ مۇداخىلىسى دەپ قاراشقا بولىدىغان ۋەھىينىڭ مەقسىتى پەقەت ئاخىرەتكە ھەقىقىي تۈردە ئىمان ئېيتىلغاندا ۋۇجۇدقا چىقىدۇ. ئاخىرەتكە ئىمان ئېيتمىغان بىرسىگە ۋەھىينىڭ پايدىسىمۇ يۇقمايدۇ. ۋەھىي ئۇنىڭغا ھېچ نەرسىنى بېرەلمەيدۇ، دېمەيدۇ. چۈنكى بۇنداق بىر كىشى ۋەھىيگە نىسبەتەن كور، گاس ۋە تىلسىزدۇر. ئۇ ۋەھىي كۆرسەتكەننى كۆرەلمەيدۇ، دېگەنلىرىنى ئاڭلىيالمايدۇ ۋە ۋەھىي بىلەن دىيالوگ قۇرالمايدۇ. ئاخىرەتكە ئىمان بىلەن رىزىق ھەققىدىكى ئەندىشە ئارىسىدا بىر مۇناسىۋەت بار. شۇڭا سۈرىدە ئاخىرەت بىلەن مۇناسىۋەتلىك ئايەتلەردىن كېيىن تۆۋەندىكى ئايەت كەلگەن. يەر يۈزىدىكى پۈتۈن جانلىقلارنىڭ ھەممىسىگە رىزىق بېرىشنى ئاللا ئۈستىگە ئالدى. ئاللا ھەر جانلىقنىڭ تۇرار جايىنى ۋە كۆچۈپ بېرىپ ماكانلىشىدىغان جايىنى بىلىدۇ. بۇلارنىڭ ھەممىسى ناھايىتى ئېنىق شەكىلدە خاتىرىلەنگەن ۋە قانۇنىيەت بىلەن بەلگىلەنگەن. ھاياتنىڭ سۇ بىلەن باشلىنىپ، سۇ ئۈستىدە قايىم تاپقانلىقى بايان قىلىنغان ئايەت بۇ سۈرىدە ئورۇن ئالماقتا. شۈبھىسىزكى، بۇ نۇقتىدا تىلغا ئېلىنغان بىيولوگىيەلىك ھاياتنىڭ مەنبەسى بولغان سۇ بىلەن مەنىۋى ھاياتنىڭ سۈيى بولغان ۋەھىي ئارىسىدا يېپىق ھالدا زىچ مۇناسىۋەت قۇرۇلماقتا. ئاللاھ ياغدۇرغان رەھمەت يامغۇرى بىلەن ئۆلۈك زېمىننى تىرىلدۈرۈشى ئۈستىدىن ئۆلگەندىن كېيىنكى قايتا تىرىلىش خاپا بولمايسىلەر. ئۆلگەندىن كېيىنكى قايتا تىرىلىش تىلغا ئېلىنغان. سىلەر ئۆلگەندىن كېيىن چوقۇم تىرىلىسىلەر دېسەڭ، كۇفر پاتقىقىغا پاتقانلار، بۇ پەقەت روشەن سېھىردۇر، كۆز بويامچىلىقتۇر دېيىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىنساننىڭ باياشاتچىلىق ۋە يوقسۇللۇق بىلەن ئىمتىھان قىلىنغان ئىككى ھالىتىدە نامايان قىلغان ئىككى خىل پوزىتسىيىسى بايان قىلىنغان. بۇ نۇقتىدا تىلغا ئېلىنغان پوزىتسىيە بايلىق بىلەن يوقسۇللۇققا بىر ئىمتىھان بارلىقىنى كۆرەلمىگەن پاراسەتسىز ئىنساننىڭ ئەقلى كۆرسىتىپ ئۆتۈلگەن. ھەر پاراسەت ئىگىسى ئۆزىگە ئامانەت قىلىنغان شەيئىلەرنىڭ بارلىقى ۋە يوقلۇقىنى ئاللاھ ئالدىدىكى سەمىمىيىتىگە تەسىر كۆرسىتىدىغان بىر ئامىل دەپ قارىمايدۇ. بۇ ھەل قىلغۇچ مەسىلە ئەمەس. شۇڭا مال-مۈلۈك مۆمىن ھاياتىنىڭ مەركىزىنى ئورۇن ئالمايدۇ. قولغا كەلگەن ياكى قولدىن چىقىپ كەتكەن نەرسىلەر كامال ئەھلى ئۈچۈن ئوخشاشتۇر. خام ئەقىللەر ئامانەتنى مۈلكىيەت، ئۆزىنىڭ مۈلكى دەپ ئويلاپ قالىدۇ. مۇنداق ئويلاپ قالغانلارنىڭ تەبىئىي نەتىجىسى تۆۋەندىكى ئايەتتە مۇنداق بايان قىلىنغان: ئەگەر بىز ئۇلارغا نازىل بولىدىغان ئازابنى چەكلىك ۋاقىت كېچىكتۈرسەك، ئۇلار چوقۇم مەسخىرە قىلىش يۈزىسىدىن ئازاب نېمىشقا چۈشمەيدۇ دەيدۇ. راستتىنلا ئۇلارغا ئاللانىڭ ئازابى چۈشكەن كۈندە ئۇلار قاچىدىغان يەر تاپالمايدۇ. ئۇلار مەسخىرە قىلغان ئازاب ئۇلارنى قورشىۋالىدۇ. ئەگەر بىز بىرەر ئىنسانغا رەھمىتىمىزنى تېتىتساق ۋە نېمىتىمىزنى بەرسەك، ئاندىن ئۇنى ئۇنىڭدىن تارتىۋالساق، ئۇ چوقۇم ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىدسىزلىنىپ كېتىدۇ. كۇفرانى نېمەت قىلىدۇ. ئىنكار قىلىشقا چىڭ تۇرغان قەۋملەر بارلىق پەيغەمبەرلەردىن مۆجىزە تەلەپ قىلغان بولۇپ، رەسۇلۇللاھمۇ بۇنىڭدىن مۇستەسنا ئەمەس ئىدى. مۇشرىكلار نېمىشقا ئۇنىڭغا بىر خەزىنە چۈشمىدى ياكى ئۇنىڭ بىلەن بىللە ئۇنى تەستىقلايدىغان بىرەر پەرىشتە كەلمىدى دېيىشكەن. بىر قانچە سۈرىدە ئىنكارچى قەۋملەرنىڭ بۇ خىل مۆجىزە تەلەپلىرى كۆرۈپ ئۆتكەن ئىدۇق. ئەسلىدە ئۇلارنىڭ زېھنىدە ھەقىقەتنى ئىنكار قىلىش ئۈچۈن باھانە ئىزدەش پوزىتسىيىسى ياتماقتا ئىدى. بۇ سۈرىدە تىلغا ئېلىنغان قىسسىلەردە ھالاك قىلىنغان قەۋملەر ھەققىدىكى بايانلار بۇ باھانىنىڭ يالغان باھانە ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەرمەكتە. سۈرىدە ھالاكىتى بايان قىلىنغان قەۋملەرگە تەلەپ قىلغان مۆجىزىلىرى كەلدى. نەتىجىدە نېمە بولدى؟ ئۇلارنىڭ بۇ مۇئامىلىسى ئۆزلىرىنىڭ ھالاكىتىنىڭ باشلىنىشىغا ۋە قايتۇرۇش مۇمكىن بولمايدىغان يوق بولۇشقا ئېلىپ باردى. ئىلاھىي قانۇننىڭ تەقەززاسى مۇشۇنداق ئىدى. ئىنكارچىلار ئالدى بىلەن مۆجىزە تەلەپ قىلىدۇ، ئاندىن تەلەپ قىلغان مۆجىزىلەر كېلىدۇ. لېكىن ئۇلار يەنىلا ئىنكار قىلىشتا چىڭ تۇرىدۇ ۋە مۆجىزىنى سېھىر ياكى ئەپسۇن دېگەندەك بىر باھانە بىلەن ئىنكار قىلىدۇ. نەتىجىدە ئۇلار ھەققىدە ئىلاھىي بىر قارار بېرىلىدۇ ۋە ھۆكۈم ئىجرا قىلىنىپ، ئۇلار تارىخ بەتلىرىگە كۆمۈلۈپ، بىر ئىبرەتكە ئايلىنىدۇ. مانا بۇ ئەقىل دۇنياغا بېرىلىپ كەتكەن ئەقىل بولۇپ، بۇ ئەقىل چۈشەنچە، يەنى بۇ چۈشەنچە ئاخىرەتتىن نېسىۋە ئالالمايدۇ. قىلغان ياخشى ئەمەللىرى بىلەن پەقەت ھاياتىي دۇنيانى ۋە ئۇنىڭ زىبۇ-زىننىتىنى، يەنى دۇنيانىڭ نېمەتلىرىنى كۆزلەيدىغان كىشىلەرگە ئۇلارنىڭ ئەمەللىرىنىڭ ئەجرىنى بۇ دۇنيادىلا تولۇق بېرىمىز دەيدۇ. ئاڭلىدىڭلارمۇ؟ ھاياتىي دۇنيانى ۋە زىبۇ-زىننىتىنى كۆزلەيدىغان كىشىلەرگە ئۇلارنىڭ ئەمەللىرىنىڭ ئەجرىنى بۇ دۇنيادا تولۇق بېرىمىز. دۇنيادا ئۇلارنىڭ ئەجرىدىن ھېچ نەرسە كېمەيتىلمەيدۇ. بۇنداق كىشىلەرگە ئاخىرەت دوزاختىن باشقا نەرسە يوقتۇر. ئۇلارنىڭ قىلغان ئىشلىرى يوققا چىقىرىلىدۇ. قىلغان ياخشى ئەمەللەر ھېسابقا ئېلىنمايدۇ. سۈرىدە قىسسەلەر بايان قىلىنىشتىن بۇرۇن، مۆمىنلەر بىلەن مۇنكىرلەرنىڭ ھايات، مال-مۈلۈك، دۇنيا، بايلىق، يوقسۇللۇق، ئاللا، ئىنسان، پەيغەمبەرلىك ۋە ۋەھىي ھەققىدىكى چۈشەنچىلەر ئارىسىدىكى ئاسمان-زېمىن قەدەر چوڭ پەرقلەر بايان قىلىنغان ۋە ئاخىرىدا بۇ ئىككىسىنىڭ باراۋەر بولمايدىغانلىقى ئىپادىلەنگەن. ئۇلارنىڭ ئەھۋالى بىر-بىرىگە ئوخشامدۇ؟ ئاندىن سۈرىدە قىسسىلەر بايان قىلىنىشقا باشلانغان دەيدۇ. ھە، دەپ قوياي، يەنە ئەمدى يېڭى كىرىپ كۆرۈۋالغان قېرىنداشلار بولۇپ قالسا، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇستافا ئىسلام ئوغلى خوجىنىڭكى كىتابىنىڭ ئۇيغۇرچە چەۋىرىسى، ئۇيغۇرچە تەرجىمىسى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، باتۇر قاراخانلى قېرىندىشىمىزنىڭ تەرجىمە قىلغان كىتابىدىن ھۇد سۈرىسى، يەنى 70-ئايەت، 70-سۈرە نازىل بولۇش تەرتىپى بويىچە مۇشۇنىڭكى دەرسىنى قىلىۋاتىمىز، قېرىنداشلار. ئەمدى قىسسە. قىسسىلەرگە ئۆتىدىكەنمىز، قېرىنداشلار. قىسسىلەرگە ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن، تامام. ھە، سۈرىدە قىسسىلەر بايان قىلىنىشتىن بۇرۇن مۆمىنلەر بىلەن مۇشرىكلەرنىڭ ھايات، مال-مۈلۈك، دۇنيا، بايلىق، يوقسۇللۇق، ئاللا، ئىنسان، پەيغەمبەرلىك ۋە ۋەھىي ھەققىدىكى چۈشەنچىلەر ئارىسىدىكى ئاسمان-زېمىن قەدەر چوڭ پەرقلەر بايان قىلىنغان ۋە ئاخىرىدا بۇ ئىككىسىنىڭ باراۋەر بولمايدىغانلىقىنى ئىپادىلەنگەن. بۇلارنىڭ ئەھۋالى بىر-بىرىگە ئوخشامدۇ؟ ئاندىن سۈرىدە قىسسەلەر بايان قىلىنىشقا باشلانغان. ئالدى بىلەن قۇرئاندا رەسۇلۇللانىڭ، ئەلچىلەرنىڭ تۇنجى سۈپىتىدە تىلغا ئېلىنغان ھەزرىتى نۇھنىڭ قىسسىسى بايان قىلىنغان. ھەزرىتى نۇھ قىسسىسى ئارقىلىق ۋەھىينىڭ تۇنجى ۋە ئۇنىڭدىن كېيىنكى خىتاب قىلغۇچىلىرىغا تۇغيان، ئىسيان بولغان يەردە توپان بولىدۇ. ئەگەر بىر يەردە تۇغيان بولسا، توپاننىڭ قوپۇشىنى كۈتۈڭلار. بىراق توپان ئىمان ئېيتقانلار ئۈچۈن بىر رەھمەت، ئاسىي بولغۇچىلار ئۈچۈن بىر پالاكەتتۇر. ئاسىي قەۋملەر شۇنداق تەكەببۇرلىشىپ كېتىدىغان بولۇپ، بىزنى قورقۇتقان ئازابنى چۈشۈرۈپ باققىن دېگۈدەك دەرىجىدە ھەددىدىن ئاشىدۇ، دەيدۇ. مانا بۇ ئازغۇنلۇقنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى ئىدى. ئاسىي قەۋم ئۆزىنىڭ ھۆر ئىرادىسى بىلەن ئىسيان قىلىشنى تاللىغان ئىدى. مانا بۇ ئازغۇنلۇقنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى ئىدى. ئاسىي قەۋم ئۆزىنىڭ ھۆر ئىرادىسى بىلەن ئىسيان قىلىشنى تاللىغان ئىدى، دەيدۇ. دىللاردىكىنى بىلگۈچى ئاللاھ ھەزرىتى نۇھقا، قەۋمىڭدىن ئىلگىرى ساڭا ئىمان ئېيتقانلاردىن باشقا يەنە ئىمان ئېيتقۇچىلار بولمايدۇ، دەپ خەۋەر بېرىدۇ. ۋە ھەزرىتى نۇھنى كېمە ياساشقا بۇيرۇيدۇ. ۋەھىينىڭ بارلىق دەۋرلەردىكى مۆمىنلەرگە ۋە ئىبرەتنى ئالەم ئۈچۈن ئاچچىق ساۋاق قىلىپ سۇنغان بۇ قىسسىدە كىشىنىڭ دىققىتىنى تارتىدىغان بىر نۇقتا بار. يەنى، ھەزرىتى نۇھقا بېرىلگەن ئەمىر قۇرۇقلۇقتا، چۆلدە كېمە ياساش ئىدى. ئاسىي قەۋمى ئۇنى يەنە مەسخىرە قىلىشقا باشلايدۇ. بەلكىم ئۇلار بۇنىڭ دېڭىزى قەيەردە دەپ مەسخىرە قىلىشقان ئىدى. بۇ قىسسە ئارقىلىق رەسۇلۇللاھقا ۋە بارلىق مۆمىنلەرگە سەن چۆلدە، قۇرۇقلۇقتا كېمە ياسا. دېڭىز لازىم بولسا، دېڭىزنى رەببىڭ ئالدىڭغا ئېلىپ كېلىدۇ دېمەكچى بولسا كېرەك. ئاقىۋەتتە تۇغيان بولغان يەردە توپان بولىدىغانلىقىدىن ئىبارەت ئىلاھىي ھۆكۈم رېئاللىققا ئايلاندى ۋە تونۇردىن سۇ ئېتىلىپ چىقتى. ھەزرىتى نۇھ تاغلاردەك ھەيۋەتلىك دولقۇنلار ئارىسىدا يول ئېلىشقا باشلىغان كېمىدىن ئىنكار قىلىشتا چىڭ تۇرغان ئوغلىنى كۆردى ۋە دادا مېھرى قەلبىدە قايناپ، تىرىشىپ ئۇنى كېمىگە چاقىردى. ئى ئوغلۇم، بىز بىلەن بىللە كېمىگە چىققىن، كاپىرلار بىلەن بىللە بولمىغىن، دەپ توۋلىدى. بۇ نۇقتىدا ھەزرىتى نۇھنىڭ كېمىگە چاقىرىشى بىلەن ئىمانغا چاقىرىشى ئوخشاش مەنىنى بىلدۈرمەكتە. بۇنىڭدا ئىنكارچى ئوغلىنىڭ كېمىگە چىقىشى بىلەن ئىمان ئېيتىشى ئوخشاش مەنىگە ئىگە بولاتتى. لېكىن ئوغلى ئىماننىڭ ئورنىغا ئىنكارنى، كۇفرنى تاللىدى. دېمىسىمۇ، ھەزرىتى نۇھ كېمە ياساشتىن بۇرۇن بۇ پەقەت ئۇنىڭغا ئەسكەرتىلگەن. بۇنىڭدىن كېيىن ئۆزلىرىگە زۇلۇم قىلغانلار ھەققىدە ماڭا سۆز ئاچمىغىن. ئۇلار چوقۇم توپان بالاسىغا غەرق قىلىنىدۇ. قېرىنداشلار. دەپتىغۇ مانا. بۇنىڭدىن كېيىن ئۆزلىرى زۇلۇم قىلغانلار ھەققىدە ماڭا سۆز ئاچمىغىن، ئۇلار چوقۇم توپان بالىسىغا غەرق قىلىنىدۇ. ئى زېمىن، سۈيۈڭنى يۇتقىن، ئى بۇلۇت، تارقىغىن، ئەمدى ئەمىر بىلەن يەر ۋە ئاسمان رەببىڭنىڭ ئەمرىگە بويسۇندى. ھالاك قىلىنغان قەۋمدىن كېيىن ئىلاھىي ھالاكەتنىڭ بارلىق تىللاردىن ئۈستۈن بولغان، ئېنىق ۋە قەتئىي بولغان تىلى زۇۋانغا كەلدى. ھەقىقەتەن ھالاك سۈرىتىدە مۇنداق دېدى: زالىم قەۋم، ھالاك قىلىنغان قەۋمدىن كېيىن ئىلاھىي ھالاكنىڭ بارلىق تىللاردىن ئۈستۈن بولغان، ئېنىق ۋە قەتئىي بولغان تىلى زۇۋانغا كەلدى. ھەقىقەت ھالاك سۈرىتىدە مۇنداق دېدى: زالىم قەۋم ھالاك بولسۇن. ئوغلى ئۈچۈن رەببىم، ئوغلۇم مېنىڭ ئائىلەمدىكىلەردىن ئىدى دېگەن ھەزرىتى نۇھقا ئىمان ئائىلىسىدىن بولمىغانلارنىڭ ئائىلە ئەزاسى قاتارىدىن ھېسابلانمايدىغانلىقى ئەسلىتىلىپ، ئى نۇھ، ئۇ ئائىلەڭلەردىن ئەمەس دېيىلدى. ھەزرىتى نۇھتىن مۇشۇنداق بىر تۇيغۇ ئۆتكۈزگەنلىكى ئۈچۈن تەۋبە قىلدى ۋە مەغپىرەت تىلىدى. ئادەتتىكى كىشىلەر گۇناھلىرى ئۈچۈن تەۋبە قىلىدۇ، شۇنداق ئەمەسمۇ؟ ئەمما ئاللاھقا يېقىن بولغان نەبىيلەر غاپىل ھالدا قالغان بىر نەپسى ئۈچۈنمۇ تەۋبە قىلىدۇ. بۇمۇ شۇنىڭغا ئوخشاش بىر تەۋبە ئىدى. ئىككىنچى قىسسە ئاد قەۋمىنىڭ قىسسىسى ئىدى. يەنى بۇ قىسسىدە ھەزرىتى نۇھنىڭ ئورنىنى ھۇد، ئاسىي نۇھ قەۋمىنىڭ ئورنىنى تەكەببۇر ئاد قەۋمى ئالغان ئىدى. بۇ سۈرىگە ئىسىم قىلىپ بېرىلگەن بۇ بۆلەكتە بايان قىلىنغان قىسسىنىڭ بىلىنگەن قەھرىمانلىرى تارىختا ياشاپ ئۆتكەن ھۇد پەيغەمبەر ۋە ئاد قەۋمى ئىدى. ئەمما بۇ قىسسەنىڭ نازىل بولۇش مۇھىتىدىكى باش قەھرىمانلىرى ھەزرىتى مۇھەممەد ۋە قۇرەيش قەبىلىسى ئىدى. بەلكىم قىسسە قەھرىمانلىرىنى ئىسىم ۋە جىسىملاردىن خالىي ھالدا، پوزىتسىيىسىنى نەزەرگە ئېلىپ تۇرۇپ ئوقۇغان ۋاقىتتا، قەھرىمانلارنىڭ ئىسمىنى ئىمان ۋە كۇفرى ياكى ئاللاھقا ئىشەنچ قىلىش ۋە ئاللاھقا ئىشەنچ قىلماسلىق دەپ قويۇشقا بولىدۇ. بۇ قىسسە ئىچىدە تىلغا ئېلىنغان بىر نۇقتا دىققەت قىلماستىن ئۆتۈپ كەتكىلى بولمايدۇ. يەنى قەۋم رەببىگە ۋە ئۇنىڭ ئەلچىسىگە ئاسىي بولغان ۋاقىتتا، ھەر بىر ئۇچىغا چىققان تەرسا، شەپقەتسىزلىك بۇيرۇقىغا بويۇن ئەگكەن ئىدى دەيدۇ. بۇ ئېلىشىپ قالغان ساراڭنىڭ ئىشىغا ئوخشايدۇ. يەنى ئەگەر بىرسى باش ئېگىشكە تېگىشلىك زاتقا قارشى گەدەنكەشلىك قىلسا، تىك تۇرۇشقا تېگىشلىك يەردە تىك تۇرالمايدۇ. بۇ ئايەت مانا بۇ ھەقىقەتنىڭ بىر باياناتىدۇر. قېرىنداشلار، سۈرىدىكى ئۈچىنچى قىسسە سەمۇد قىسسىسى بولۇپ، ئاد ۋە سەمۇد قىسسىلىرىنىڭ ئارقىمۇ ئارقا بايان قىلىنىشىنىڭ بىر سەۋەبى بار. چۈنكى ئىككى قەۋم ئارىسىدا ھەم قانداشلىق، ھەم ئىنكاردا ئوخشاشلىق، ھەم ئىنكارچى ئەقىل نۇقتىسىدىن بىردەكلىك مەۋجۇت. تارىخىي مەنبەلەردە ئاد قەۋمى بىرىنچى ئاد، سەمۇد قەۋمى ئىككىنچى ئاد دەپ تىلغا ئېلىنغان. سەمۇد قەۋمى ھالاك قىلىنغان. بىرىنچى ئاد قەۋمىنىڭ قالدۇقلىرى دەپ قارىلىدۇ. بىرىنچى ھالاك قىلىنغان بىرىنچى ئاد قەۋمىنىڭ قالدۇقلىرى دەپ قارىلىدۇ. بۈگۈنكى يەمەننىڭ سانا رايونى بىلەن ئوممان ئارىسىدىكى ساھىلغا پاراللېل بولغان بىر جايدا، ھادرىماۋت ئۆلۈك يېشىل رايونىدا ياشىغان بولۇپ، بۇ جاي يېرىم ئارالنىڭ ئۈچتىن ئىككى قىسمىنى ئىگىلىگەن ۋە ئۆلۈمنىڭ يەنە بىر ئىسمى بولغان رۇبۇل خەلىل چۆلىنىڭ ئاخىرقى ئۇچىغا توغرا كېلىدۇ. ئالەم بوشلۇقىدىن ئېلىنغان سۈرەت قاتارلىق مەلۇماتلار ئاساسىدا ئېنىقلانغان قەدىمكى ئىرەم شەھىرى ۋە ئاد قەۋمى مەدەنىيىتىنىڭ ئىزنالىرى بەزى جايلاردا 12 مېتىردىن ئارتۇق قۇم بارخانلىرى ئاستىدىن چىققانىدى. ئىسمى تىللاردا داستان بولغان ئىرەم شەھىرىنى بىنا قىلغان ئاد قەۋمى مەدەنىيىتى قۇرئاندا تەپسىلاتى بايان قىلىنغان بىر ئايەت سەۋەبىدىن ھالاك بولغان بولۇپ، ئۇلارنىڭ قالدۇقلىرى يېرىم ئارالنىڭ شىمالىغا قاراپ كۆچۈپ، بۈگۈن مەدائىنى سالىھ ئىسمى بىلەن ئاتالغان شەھەرنىڭ يېقىن ئەتراپىغا جايلاشقان ۋە قورام تاشلار ئويۇپ ياسالغان بىنالىرى ھازىرمۇ دەسلەپكى مەزگىلدىكىدەك ھەشەمەتلىك سەلتەنەتنى ئەسلىتىدىغان ھىجىر رايونىغا كەلگەنىدى. سەمۇد ئاز سۇ دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ھىجرا رايونىدا گۈللەنگەن بۇ مەدەنىيەت ھۆل يېغىن ناھايىتى ئاز بولغان بىر رايوننى بوستانلىققا ئايلاندۇرغان. بۇ مەدەنىيەتنىڭ سىرى ئۇلارنىڭ سۇنى تېجەشلىك بىلەن بۇ مەدەنىيەتنىڭ سىرى دەيدۇ. ئۇلارنىڭ سۇنى تېجەشلىك بىلەن ئۈنۈملۈك ھالدا ئىشلەتكەن سىستېمىنى ۋۇجۇدقا كەلتۈرگەنلىكىدە ئىدى دەيدۇ. قورام تاشلاردىن ئويۇپ ياسالغان كۆپ قەۋەتلىك شەھەرلەردە ياشىغان سەمۇد قەۋمى قورام تاش شەھەرلەر ئارىسىدا تاشلارنى ئويۇپ ياسىغان قاناللار بىلەن بۇ شەھەرلەرگە سۇ ئېلىپ كەلگەن ۋە سۇنى ساقلىيالىغان بولۇپ، يىلنىڭ قۇرغاقچىلىق مەزگىلىدە ئامبارلىرىدىكى سۇ بىلەن چۆلنىڭ بىر چېتىنى بوستانلىققا ئايلاندۇرغان. بۇ ئىككى قىسسەنىڭ قۇرئاندا ھەممە جايدا ئارقىمۇئارقىدىن بايان قىلىنىشىنىڭ سىرى تۆۋەندىكى سوئالغا مۇجەسسەملەشكەن ئىدى. يەنى سەمۇد قەۋمى نېمە ئۈچۈن شەھەرلىرىنى قورام تاشلاردا ئويۇپ بىنا قىلغان دەيدۇ. قېرىنداشلار، بۇ يەنە بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش بەت باركەن. بۇ سەمۇد قەۋمى نېمە ئۈچۈن شەھەرلىرىنى قورام تاشلارنى ئويۇپ بىنا قىلغان دېگەن سوئال بىلەن بىز بۇنى ئىككىگە بۆلەيلى، قېرىنداشلار. ئەتە دېگەن بۇنى داۋاملاشتۇرايلى. بۈگۈنكىسى 70-سۈرە نازىل بولۇش تەرتىپى بويىچە دەپ مىيەگە مىيەگە ئىككىدە بىر دەپ قوياي. ئىنشائاللا ئەتە ئىككىنچى دەرس سۈپىتىدە بۇنى قىلامىز. ھازىر ئۇنىڭ بەك كەچ بولۇپ كەتتى. بەك ئۇزۇن بولۇپ كەتسىمۇ، قېرىنداشلارغىمۇ، ئاڭلاشقىمۇ خوش ياقمايدىغان ئەھۋال كۆرۈلىدۇ. شۇڭلاشقا بۈگۈن بىزنىڭكى فېيسبۇك قۇرئان ھالقىمىزدىكى قۇرئان سۈرىنىڭ كىملىكى دەرسىمىز، يەنى ئۇيغۇرچە قۇرئان سۈرىنىڭ كىملىكى دېگەن دەرسىمىز، 70-دەرسنىڭكى بىرىنچى بۆلىكى بۈگۈن ئاخشام مۇشۇ يەرگە داۋام قىلدى، قېرىنداشلار. يەنە ئەتە ئاللا نېسىپ قىلسا داۋاملاشتۇرۇشقا، داۋاملاشتۇرۇپ ماڭىمىز. ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى كۈنلىرى خەيرلىك بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.